ماشاءاللہ۔ دیسی جی، کیلے۔ ماشاءاللہ۔ دیسی کیلے، دیسی کیلے۔ اور کتنے خوبصورت لگی رہے۔ اور لے پک۔ السلام علیکم، امید کرنا تس سارے بھرا اللہ نے فضل و کرم نال ٹھیک ہوسو اور اپنی زندگی فل مزے وچ گزارنے ہوسو۔ میں دس تساں نا میزبان حمزہ رجب اور تس تکی رہے ہو ماڑا یوٹیوب چینل اور فیس بک پیج حمزہ سدزئی ولاگز۔ شروع کر لیں جی اج نا ولاگ۔ تھوڑی دیر پہلے کیا ہے، صبح لائی اتنی زیادہ گرمی سی، اتنی زیادہ گرمی سی، میں کلپ جیہڑے آ کلک کیتے نا دل تھیا سا، لیکن بہت زیادہ گرمی سی۔ ہن اچانک موسم تھوڑا چینج ہویا، بارش نا موڈ بنی گیا اور دھپ وی فی الحال لگنی پئی، لیکن بارش نا وی موڈ بنتا ہوا تے ہوا سوہنی پئی رہی، چھت اپر کھڑا ہاں۔ مزید آہستہ آہستہ کلپ کڈساں اور جس طرح جیاں اذان ہونی، اس طرح جیاں میں چھوٹے چھوٹے کلپ بنائی کنا، اذان ہوسی، نماز پڑھی تے فیر مزید انشاءاللہ ہور ولاگ بنایا جاسی۔ تب تک نی گلا انتظار مارو۔ ماشاءاللہ جی، اس وقت تساں موسم چیک کری سکنے ہو، کتنا زیادہ مزے نا اور مزیدار فل رومانٹک موسم ہویا ہوا۔ میں تساں کی چیک کرانا، ہوا پینی ٹھنڈی، صحیح سوہنی ٹھنڈی ہوا پینی۔ اور جس کی نی آخنے پادرا، پادرا شروع ہویا ہوا، ہوا اچانک ٹھنڈی شروع ہوئی پئی۔ صبح لائی حد تھی زیادہ گرمی سی، حد تھی زیادہ۔ میں روز تساں کی اس گلا گل پانا نا کہ بہت زیادہ گرمی ہے۔ ہن چیک کرو تساں موسم کی، موسم کی انجوائے کرو۔ اے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں۔ اے چیک کرو اوپر چڑھا بادل جس کی آخیا جانا، ساڑی اپنی زبان جس کی چڑھا آخیا جانا۔ ماشاءاللہ، اس وقت ہوا چیک کرو۔ اذان وی گئی ہوئی، آواز تساں کی اچھنی ہوسی، اذان اس لے آنی پئی۔ نماز پڑھی کنا، فیر تساں کی مزید اگے ہور وی موسم دسنے آں، شاید ادھر جیاں بارش لگی جائے، بارش لگی گئی تے فیر تے مزہ ہی آئی جاسی۔ چلو تب تک انتظار کرو۔ فائنلی جی نماز پڑھی، اے تساں نا بھرا حاضر ہوئی گیا چھتہ اپر۔ ہن گھر آلیاں کوئی چھوٹے چھوٹے کم دسے وے، او کم کرنے آں۔ تے تب تک شاید بارش ہوئی جائے، بارش ہوئی تے فیر تے موسم اپوں مزیدار ہوئی جاسی۔ ہن اس طرح نا نہیں رہیا جس طرح نا پہلے سا۔ تے چلو مزید او گھرے نے کم کرنے آں، فیر تساں کی اساں دسنے آں کہ اساں کہہ کہہ سبزیاں لائیاں ہوئیاں، او وی تساں کی دساں۔ فیر اس تو بعد جے موسم چینج ہوا تاں او وی تساں کی دسیا جاسی۔ تب تک جڑے رہو ساڑے سنگ، تکنے رہو اساں کی۔ بس بوں ہے سو؟ نہیں ہویا۔ بڑی مصیبت ہے۔ بھنڈیاں لوائی چلو۔ بھنڈیاں لوائی نہیں چھا؟ ایہہ اولیاں میں لواساں۔ زوم کرو جی سبزی ماڑی اپر۔ اچھا۔ آئیو۔ میں کوئی لنگساں۔ لنگھی چلو، لنگھی چلو۔ یہ ہے جی۔ سب تھی پہلے تے دسو نی نا یو پودنا۔ ماڑا بھی کیمرہ مارو۔ سب تھی پہلے دسو پودنا کہ یو کتنی اچھی چیز ہے۔ اے جیہڑے بندے سمجھنے انہاں کی پتہ۔ میدے نا علاج کرنا، باقی ہور بھی ہے کئی جیہڑیاں ایسیاں چیزاں ہیں جیہڑیاں نا علاج کرنا۔ سمجھی گئے ہو؟ دوسرا اے ہوا کہ اے امب نا بوٹا چھوٹا جہا اک لایا وا۔ تے اک او مرچی لائی وی، او وی دسو۔ نکی نکی چیزاں دسو، ایسا لائیاں وی۔ آئی جاؤ جی، گن لکھو۔ انہیں دسو نے مرچیاں۔ یہ نیلی مرچی۔ کتنی اے دیسی اساں لائیاں ہویاں، اپنیاں خود نیاں۔ اور اے چیک کرو۔ اور اس تو بعد اے چیک کرو۔ ماشاءاللہ۔ تے اے چیز بھی دسو نے کہ پتہ ہے کس وجہ سے لائی نی؟ اس وجہ سے لائی نی کہ یو نظر نہ لگا انہاں کی، کیونکہ نظر لگی جانی تے چیزاں سڑی جانیاں۔ او سامنے لائیاں سیاں، کیمرہ میں پھیری تے دسو جی۔ اے سامنے لائیاں سیاں، انہاں کی اسے طرح لگی نظر، نظر لگی تے اے سڑی گئیاں، دیکھی سکنے ہو تساں، بالکل ختم ہوئی گئیاں۔ اے اس وجہ سے اساں اے لایا وا۔ تے باقی مزید اگے مزید مرچیاں نے چھوٹے چھوٹے بوٹے لائے وے، اے بھی آنے والے وقت وچ بڑے ہوئی جاسن۔ مستقبل نا سٹاک۔ اور اس کے بعد مین چیز، مین چیز کہ اے لائے وے اساں کیلے، دیسی کیلے۔ اور اے دیکھ سامنے چرخی نظر اچھنی ہوسی تساں کی، ماشاءاللہ۔ ماشاءاللہ دیسی جی، کیلے۔ ماشاءاللہ۔ دیسی کیلے، دیسی کیلے۔ اور کتنے خوبصورت لگی رہے۔ اور لبھسن، ہائے، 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 ہائے۔ چس ہی آ جاسی، مزہ آ جاسی۔ تے اے اساں لائے وے مزید، میکی بھی نہ سا اس چیز نا پتہ، میں اتھے وچ آیا باغیچے، جس لے میکی پتہ چلیا کہ اے کیلے اساں لائے سے، اساں چرخی لگی وی۔ ہن کیمرہ ادھر پھیری جانا۔ اے اس کی ساڑی اپنی زبان وچ آکھیا جانا مٹھا۔ مٹھا، اے بھی ماشاءاللہ پھلیا وا۔ اس نے نال بھی کتنے مٹھے لگے وے۔ کتنے مٹھے لگے وے، زبردست۔ اور اوپر پھیری کھڑو، ادھر بھی کیمرہ، جدھر امرود بھی لگا وا، ہن اس کے بعد آڑو ہوئی گئے، اس کے بعد ماڑے سر اوپر اے دسو نے، اے بھی اساں امرود لائی ہوئے۔ اور ہن آئی جاؤ۔ ایک دفعہ پھر اتھوں اچھی تے زوم کردے، پھر ماڑی اے دسو نے کیلے نی چرخی۔ پھر ہی انچو مارا۔ بعد اے چیک کری سکنے ہو درخت، پودا موسمیاں نا۔ اور اس اوپر اے موسمی نا نہیں، بلکہ اے کوئی ہور بیل نی، پتہ نہیں کس چیز نی، یا اوپر پھرنی پئی۔ سمجھی گئے ہو؟ باقی فی الحال ویڈیو کرو اتھے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، یہ ہیں جی ٹماٹر۔ اور اس کے بعد یہ چیک کریں، ماشاءاللہ، ماشاءاللہ، یہ پھول۔ کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ چس نہ آئی تو پیسے واپس۔ ہاں جی، تے فائنلی تساں ماڑیاں سبزیاں وی چیک کری گھندیاں، ہر ایک چیز تساں چیک کرائی جیڑی اساں لائی وی باغیچے وچ۔ دوسری ایہہ گل ہی کہ موسم وی تساں کی چیک کرایا سا، بارش اس لے ہونے آلی سی، لیکن ہن اس لے کھلی گئی، موسم دوبارہ پھر چینج ہوئی گیا، پھر گرمی اسے طرح شروع ہوئی گئی۔ اور تیسری ایہہ گل ہی کہ ہن دیو بھراؤ کی اجازت۔ امید کرنا تساں کی ولاگ ماڑا پسند آیا ہوسی۔ نہ پسند اچھا تے کمنٹ وچ دسی چھوڑا کرو کیا کوئی غلطی ہے، پھر چلو بندہ چینج کرنا۔ تے ہن دیو بھراؤ کی اجازت، زندگی رہی تے انشاءاللہ پھر ایک سوہنی جی ویڈیو نال حاضر ہوساں۔ اللہ سوہنے نے حوالے، ہسنے رہیو تے وسنے رہیو۔